اک واری کچی چاہ کسے پلائی سی۔ اچھا۔ میں جدھر کدھر جانا ہے نا، چاہ نا ناں گھننا نا، میں پہلے بانا ہے اس کی، میں کچی چاہ نہ ہوئے، ہاں۔ چاہ پکی ہوئے۔ نہ تو اے چاہ شال ہے، انہاں کول پیساں چاہ۔ ایک دفعہ ایک دیکھ کے حیران، میں کہیا، "ہیں، اے کدھر؟" انڈے والا برگر تسی برمنگھم جی نہیں کھادا ہوئے گا جس طرح دا میں تانوں دے رہا۔ اے چٹنی جیہڑی ہے، اسپیشل چٹنی ہے کوئی، ہاں؟ اسپیشل چٹنی، دیسی پراپر پاکستانی چٹنی۔ اچھا، اچھا، واہ جی۔ اسپیشل بندوں کے لیے اسپیشل چائے۔ ہائے، ہائے، ہائے۔ ویسے میں اتنا اسپیشل نہ، ادریس بھائی اور زیادہ اسپیشل۔ نہیں، نہیں، آپ دونوں بھائی اسپیشل ہیں۔ اچھا، فرسٹ ٹائم یو کے وچ۔ ماشاءاللہ، ریئلی نائس۔ میں اپنا کلچر پروموٹ کری رہے ہیں، اوبویسلی کری بھی رہے ہیں، الحمدللہ۔ ہاں، بالکل۔ انہاں جتنا ورک کیتا نا عرفان بھائی ہوراں، وہ کچھ ڈاکٹر ہونے، اوبویسلی لیڈیز نے ریلیٹڈ وہ اسپیشل ہونے، ہونے مرد ہے۔ ہن دوا ڈاکٹر اٹھی تے ہے جی، یہ غلط ہے، غلط ہے، یہ چیز انداز ہے۔ ہن میں اگر کری رہیا، میں اگر کچھ کری رہیا، میں اپنی فیملی کی آنی رہیا، مکی پتہ ہے۔ عرفان بھائی ہوراں کی اس نی بیوی جیڑی کم کری تے بلاسی، اتھا کم کرنی ہے، سارے نے سامنے جاسی، جو کچھ بھی کرسی، جس طریقے نال۔ اگر اس کنٹری چ اچھی سانی سوچ ہور ہے، اس کنٹری چ رہی سو ہور سوچنے ہو، تو یہ پھر غلط گل ہونی ہے، یہ غلط۔ میں اتھا انشاءاللہ سارے کی کری تے بھی دسنا پیا اور نال سارے کی کراساں بھی ہے۔ اچھا۔ یہ نہیں ہے کہ السلام علیکم سجنو تے بیلیو، امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اس وقت میں جائی رہیا جی ادریس بھائی ہوراں نال کرنے واسطے ملاقات جی۔ تے سب تو پہلے تے ادریس بھائی ہوراں کرساں پک، تے پھر ایساں جی واپس اساں سٹافرڈ روڈ پر چاہ شاہ وچ۔ تے اج کوئی ارادہ ہے جی مٹکا چاہ پینے نا۔ تے ادریس بھائی ہوراں میں یقیناً جیڑا نا میں شک ہے کہ مٹکا چاہ پیتی نہیں ہونی جدوں نے اتھے یو کے وچ آئے۔ تو سارے سنگیاں دوستاں نال ریکویسٹ ہے جی کہ اگر ویڈیو کی لائک نہیں کیتا تو جلدی جلدی ویڈیو کی لائک کرو۔ تے جے اگر تساں کی پسند اچھا ویڈیو تو تساں نے ریکویسٹ ہے جی کہ شیئر کری اوڑو۔ تے سبسکرائب جی اگر چینل کی نہیں کیتا تو چینل کی سبسکرائب ضرور کرے جی۔ ہن سٹافرڈ روڈ پہ جائی رہے ہیں جی چاہ پینے واسطے جی، ادریس بھائی ہور نال ہیں۔ ظاہر ہے اتھا پتہ نہیں کیا پھر موسم نے مطابق جیڑا نہیں ہے اتھا سب چاہ ضروری ہے۔ چاہ لازمی ہے اتھا۔ چاہ ضروری ہے۔ او بھی کہنے ہونے دیسی چاہ۔ دیسی چاہ، دیسی چاہ جو دیسی بندیاں نال ہوتے دیسی چاہ ہی لبنی۔ میں اجے تک میں ایک واری کچی چاہ کسے پلائی سی۔ اچھا۔ میں جدھر کدھر جانا ہے نا، چاہ نا ناں گھننا نا، میں پہلے بانا ہے اس کی، میں کچی چاہ نہ ہوئے، ہاں۔ چاہ پکی ہوئے۔ نہ تو ویسے تساں گھر انگلش چاہ بنانے ہونے ہو یا کہ نہ، نہ، کوئی پکی؟ پکی، پکی، پکی بنانا ہونا سا، پہلے میں ساوے دودھ نہیں بنانا ہونا سا۔ اچھا، ہاں، تو پھر میں سارے آخیا، "نہیں، ادریس بھائی، بلو دودھ استعمال کرو۔" ہاں، وہ تھوڑا ہیوی ہونا، وہ صحیح تھوڑا دودھ پتی کڑک جی ہونی۔ گاڑھا ہونا تھوڑا۔ ہاں، پھر وہ اس نے بعد یہی عادت پئی، ہن بلو دودھ۔ بالکل۔ تے چلو جی، ہن سٹافرڈ روڈ پجے ہیں۔ تے چاہ پیساں، اے سامنے تساں دسنا جی، چاہ شاہ آلیاں کول۔ اے چاہ شاہ آلے، انہاں کول پیساں چاہ۔ دیکھی نہیں پہلے زندگی۔ اس طرح ہی ہے۔ ہاں، بالکل۔ ہن پتہ لگا۔ نہیں، کیسا لگ رہا ہے یو کے دے وچ آ کے؟ مطلب کہ کیونکہ تہانوں میں دیکھ رہا سی، تہاڈی ایک ایک ویو دیکھیا ہے سارا آ کے، کس طرح دا لگ رہا ہے کہ نہیں، اجے تے ٹھنڈ ہے نا جیڑی ایتھے دی کس طرح دی آ، اپنی اوتھے دی کس طرح دی ہے؟ کی اپنی فیل کر ٹھنڈ رہے ہو؟ تے اتنی میں کدی باڈی جیڑی نہیں، مائنس ٹیمپریچر کدے نہیں ویکھیا سی۔ اچھا۔ اتھا ایسی تے پتہ لگا ہے کہ واقعی جیڑا نہیں۔ تھوڑا کھچدا ہے بندے نوں نا، ہے نا؟ ہاں۔ اور اے ٹھنڈ پیندی ہے، اے آنتریاں دے وچ چبھدی ہے باقاعدہ۔ یہ گل ہے۔ باقی الحمدللہ باقی ویلکم ہے جی تہانوں برمنگھم دے وچ ادریس بھائی۔ نہیں۔ بڑا اچھا لگیا تہانوں۔ شافی بھائی ہوراں نے سے کافی ساری تعریف کیتی سی نے چاہ دی، تے میں بھی انشاءاللہ پینے تکنے۔ او میں ایک دفعہ ایک دیکھ کے حیران، میں کہیا، "ہیں؟ اے کدھر؟" اچھا، اسی آئے ہاں تے تسی آئی کون سو گئے؟ کیا خیال ہے؟ اے میں جدوں آیا نا تے میں ادوں ایک دم دیکھیا انہاں نوں، میں کہیا اچھا، میں کل بھی آیا سا اتھے، تے اج پھر میں ادریس بھائی ہوراں ایک دم ویکھو نا، سرپرائز جیڑا بہت زیادہ۔ ہاں، ایگزیکٹلی، ایگزیکٹلی۔ بالکل۔ تے تساں پاکستان نے کتھے نے ہو؟ میں فیصل آباد دا۔ تکو جی، فیصل آباد۔ ادریس بھائی فیصل آباد نے بھی تساں نے جیڑا نا فین تھے جی، کیا خیال ہے؟ فین فالوئنگ بہت ادریس بھائی دی۔ بالکل جی۔ بہت زیادہ ہے۔ تے پھر اج کوئی اسپیشل کوئی انہاں نوں اسپیشل چاہ دیو نا جی، اسپیشل۔ انشاءاللہ۔ مٹکے والے، بالکل جی۔ پروٹوکول ہوئے گا پورا۔ بالکل۔ ویسے ادریس بھائی، پہلے مٹکے والی چاہ تساں یو کے چ پیتی ہے یا کونی؟ نہیں، نہیں، یو کے نہیں، پاکستان ہی پینا رہے۔ چلو۔ پی ایم اسپیشل تساں اتھا آندا نا، میں مٹکے نی چاہ پلانے ہیں جی۔ بالکل جی۔ چلو جی، پھر مہربانی جناب۔ ہاں جی، سجنو تے بیلیو جی، اس ویلے اساں جی چاہ شاہ نے اپر بالکنی چ آں۔ ہتھ کی جاؤ جی، ماشاءاللہ۔ انہاں سسٹم دے نال ماڑے ہیں جی ادریس بھائی۔ ادریس بھائی ہوری ہتھ کی جاؤ جی، اپنی ویڈیو بنانے لگے ہوئے۔ تے تساں اے دسنا کون سٹاف رکھو۔ اتنا زیادہ فی الحال بزی نہیں ہے، لیکن اس سائیڈ پر ٹریفک کافی زیادہ ہے۔ ادریس بھائی، کیا خیال نے؟ چنگا نظارہ آیا نہیں؟ میں ڈرون مس کرنا سا پاکستان وچ، میں آنا سا۔ اچھا۔ ڈرون جڑا نہیں ہے، ڈارا ہے انگلینڈ وچ۔ اچھا۔ تکاں ہے اپروں۔ تے ظاہر ہن ڈرون تاں نہ ڈاری سکنا سا، ہن میں اونچی جگہ سا کہ میں اتھوں نظارہ صحیح ہوئی رہیا ہے۔ نظارہ صحیح دسنا، لیکن سٹافرڈ روڈ ہے نا۔ اتھا تھوڑا ڈرون نا مسئلہ بھی ہے، کئی واری تھوڑا کچھ جگہ پر تساں جڑا پابندی ہے، نو ڈاری سکنے، تے کچھ جگہ ڈاری سکنے۔ اتھا آبادی ہے جڑی اتھا نو ہوئی سکدی۔ انشاءاللہ مکی ذرا کہ تھوڑا جہا ایڈجسٹ ہوندے تو پھر میں اجازت چاہیے کنسو پھر۔ نہ، اتھا بھی لوک آنے سے ڈرون نہیں ڈرنے ہونا، ڈرون نہیں اڈرنا، ڈرون نہیں اڈرنا۔ ہاں، ڈرے گے نا۔ اتھا بھی اڈری گیا تو انشاءاللہ اتھا بھی کوئی نہ کوئی رستہ نکلنا نا جی سر۔ جس چیز ہے جب تک پیو نا تب تک نہیں پتہ چلنا بندے کی اس رستہ اس نا کس طریقے نال نکلنا ہے۔ بالکل۔ ڈر رہنا ہے۔ تو انشاءاللہ اس چیز چاہیے تو ڈرون بھی آئی جاسی اندر۔ انشاءاللہ جی۔ اے تکی جاؤ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ سوہنی لوکیشن، سوہنی ہے۔ لوکیشن سوہنی ہے، لیکن اج ویسے اتنی سردی بھی کونی اس لے۔ ہاں نا، سردی کونی ہے۔ نہیں تو ہوا ایک پنگ چلنی ہونی، ویڈیو بننی نہیں ہے، تو پھر پھر کرنا ہے فون وچ۔ نالے اے ہے کہ اس لے جسلے موسم صحیح ہوسی نا، اتھا بہی تے چاہ پینے نا جیڑا نا بڑا اپنا ہی مزہ ہوسی بالکنی چ۔ بالکل جی، انہاں جیڑی بنائی ہوئی ہے تے کوئی سیٹ اپ، اندر بھی بہی سکنے ہو، اتھا باہر بھی بہی تے جیڑا نا تس پی سکنے ہو۔ منڈے شام دے ویلے، کیونکہ لوگ کھانا کھا کے آندے نے تے پھر چائے پین لگ پیندے نے۔ تے اس طرح زیادہ تر بزی رہندا ہے۔ بیسیکلی اے سارا ایک فرینچائز ہے لندن بیس۔ سو اے ویمبلی، الفرڈ، ہونسلو تے برمنگھم، ٹوٹنگ تے اے ساری فرینچائز ہے۔ اے کراچی بیسڈ ہے۔ کراچی؟ ہاں، کراچی دے نے سارا۔ تانوں ٹیسٹ بھی کراچی دا ملے گا۔ میں تانوں برگر انڈے والا کھلانا ہے، اور تسی برمنگھم چ نہیں کھایا ہوئے گا۔ اے میں تانوں گارنٹی کہہ رہا۔ اچھا۔ انڈے والا برگر تسی برمنگھم چ نہیں کھادا ہوئے گا جس طرح دا میں تانوں دے رہا۔ ادریس بھائی اور ہمیشہ ویسے ہی برگر انڈے والا کھادا ہی نہیں ہے، پاکستان ہی کھادا ہوسی نے۔ نہیں، ہاں، نہیں، او بھائی ہے نا، وہ ویسے کراچی نے مشہور ہے چیزاں جیڑیاں نا۔ ایگزیکٹلی۔ بالکل۔ جیڑیاں چیزاں جیڑیاں کافی کراچی پسند کیتیاں۔ چپس ہوئی گئے، فرائز نہیں ہونے، ہاں، ہاں۔ اصل دیسی ہونے جیڑے تلنے جیڑے، بالکل۔ آلو والے چپس ہوئی گئے، برگر ہوئی گئے، تے مچھی ہوئی گئی، بڑی اتھا عوام کھانی ہے۔ بالکل۔ بریانی ہو گئی۔ اے تکی جاؤ جی، انڈے والا برگر دو بنائے۔ یہ جی انڈے والا برگر۔ اچھا۔ یہ چٹنی جیڑی ہے، اسپیشل چٹنی ہے کوئی، ہاں؟ اسپیشل چٹنی، دیسی پراپر پاکستانی چٹنی۔ اچھا، اچھا، واہ جی، اب واہ۔ آپ کو چائے دوں گا۔ مہربانی جی۔ ہاں جی، اے تکی جاؤ جی۔ یہ کیڑی ہے جی چاہ اس نا بھائی؟ یہ چاہ شاہ بلینڈ جی، مٹکا چائے ہے جی۔ اچھا، اسپیشل ہے تساں؟ اسپیشل۔ اچھا، اچھا۔ دیکھ رہے ہیں جی۔ بالکل جی، ماشاءاللہ۔ اسپیشل بندوں کے لیے اسپیشل چائے۔ ہائے، ہائے، ہائے۔ ویسے میں اتنا اسپیشل نہ، ادریس بھائی اور زیادہ اسپیشل۔ نہیں، نہیں، آپ دونوں بھائی اسپیشل ہیں۔ اچھا۔ چلو، ادریس بھائی، تساں نی وجہ تو میں بھی اسپیشل ہو گیا۔ کیا خیال ہے؟ جزاک اللہ برادر۔ اے تکی جاؤ جی، آئی گئی ٹیبل پر جی، انڈے والا برگر بھی تے نال جیڑا نا چاہ بھی، جیڑا کہ ادریس بھائی اور فرسٹ ٹائم کھاسن، تے ویسے انڈے والا برگر تے کھاساں میں ہی فرسٹ ٹائم اتھے یو کے چ۔ پاکستان تے تساں کھانے رہے ہو، سمجھا، او اتھے برگر دوئی طرح نو لما برگر ہونا ادریس بھائی۔ نہیں، نہیں، وہ گول بھی ہونا ہے۔ خوشبو نال جیڑا نی فیلنگ آئی نی پاکستان والی۔ ہاں، ہاں، ہاں۔ خوشبو نال، باقی تو چھوڑو نا، کھانے نی گل، خوشبو نال ہی پتہ لگی جانا۔ ماشاءاللہ جی۔ خوشبو جد نکلنے ہونے نا، جتھے برگر بنانے ہونے، خوشبو اچھنی ہے۔ بالکل۔ تے ایک اور گل ہے کہ ادریس بھائی، تساں نے فین ہن یا فالوور ہن، آخی سکنے ہو۔ فین پیار، بالکل۔ اے بھائی اور پھر پیار نال تے بنانا ہے، کیونکہ بالکل۔ فین ہے انہاں دا۔ تے ایک اور گل ہے کہ ادریس بھائی نے اساں کوئی آرڈر بھی کوئی چیز نہیں کیتی، نہ خود ہی بنائی دیتا۔ اچھا۔ تے کوئی محبت بھی ہوندی ہے۔ انہاں بھائی اور خود ہی بنائی تے دے اوڑیا جی کہ آنے تساں اے دیساں جی اسپیشل، جیڑا تساں کھادا ہی نہیں، پتہ سی کہ انڈے والا برگر کون کھادا اتھے۔ اے تے کی جاؤ جی، ادریس بھائی اور کھائی رہے ہیں جی انڈے والا برگر جی، چاہ شاہ وچ، ماشاءاللہ جی۔ اوہ فرسٹ ٹائم یو کے وچ۔ ماشاءاللہ، ریئلی نائس جی۔ ویسے پاکستان نے جے انڈے نا برگر جیڑے اتھا بندے کھانے تو او اتھا نا زیادہ پسند کرنے ہو، کیا خیال ہے؟ ٹھیک ہے، نائس۔ اے ٹھیک ہے۔ فوڈ نا ٹیسٹ اتھا بہت نائس نا۔ بالکل صحیح۔ پاکستان نی نسبت جیڑا نا، اتھا زیادہ ٹیسٹ۔ فوڈ نا ٹیسٹ بہت نائس ہے، ہر چیز ہے نا۔ بالکل۔ ویسے اوور آل بھی۔ اچھا، سارا کھانا۔ نائس ہے۔ کھانا بہت نائس ہے اتھا۔ بالکل جی۔ اے تے جو جی، اے ماڑے واسطے بھی ہے جی، برگر تے چاہ۔ ہاں جی، ادریس بھائی، ایک اور چیز تھوڑی جی میں تساں کول پوچھنی ہے کہ او جیڑے اساں نے ایک بھرا جی یوٹیوبر تو برمنگھم تو گئے وے، پاکستان گئے وے نے، انہاں کشمیر ٹی وی والے نے انٹرویو کیندا تو او تھوڑا جا اس کوسچن اے کیتا جی کہ جیڑا کشمیر ٹی وی والے کوئی ٹائم پہلے اپنا ایک جیڑا نا کیا ناں ایک جب سپیچ دتی سی، اس نے بحث نے جی کہ فیملیز وغیرہ نہیں آنیاں چاہیے جیڑا نا یوٹیوب پر، خالی خود بناؤ ولاگنگ۔ تے اس نے حوالے نال انہاں او کوسچن کیتا سی، تے او تھوڑا جا می انہاں دسیا سی کہ آخنے سن جی کہ شاید ادریس بھائی ہور یا پھر کوئی نبیل بھائی ہور کوئی مائنڈ کری گئے، تے اس نی وجہ توں انہاں کی کوسچن کیتے تے تساں شاید سمجھیا کہ او تساں کی ٹارگٹ کرنا چاہنے۔ تے اس نے بارے تھوڑا جا بائی اوڑو جی کہ واقعی ایہہ گل ہوئی ہے، تساں مائنڈ کیتا یا نہیں؟ آخیا کچھ سی؟ یو کے کشمیر ٹی وی آلا آخنا ہے بھائی ہور، ناصر بھائی ہور آخنے کہ نبیل آخیا کہ جیہڑا نا تساں اساں نی فیملی کی ٹارگٹ کرنے ہو بھائی، کیا کرنے ہو؟ نہیں، نہیں، ایسی ویسی میں تو کونی، ماڑے نال ناصر بھائی ہوراں نال ماڑا اپنا نمبر ہے، ناصر بھائی ہوراں ماڑا وی انٹرویو گھندا سی۔ اچھا۔ اس ٹائم وی آئے سے انہاں کی، یا تو نا ایک بندہ، کوئی بندے ہونے نا اس ٹائم پر، جس ٹائم پہنچی جانا نا، ایک کوسچن نہیں کرنا، ایک کوسچن کرنا ہی نہیں۔ میں انہاں کی اوپنلی آخیا جس طرح مرضی کرو انٹرویو۔ بالکل۔ تے ماڑی طرف کوئی ایشو نہیں ہے۔ تے اوبویسلی او انہاں نا اپنا حق ہے، او جس طرح مرضی ماڑے کول وی او ڈفرنٹ طریقے نال پچھی سکنے۔ بالکل۔ تے ہور جیہڑا کوئی یوٹیوبر ہے، اس نے کوئی ڈفرنٹ طریقے نال پچھی سکنے۔ اج کل ماڑا تے ایہہ کوئی سسٹم نہیں، ماڑے نال ہونا تو ڈائریکٹ باہر نال میں کیا آخنا۔ اچھا، اچھا۔ کہ کیاں جی ماڑی گل ہوئی سی، ماڑی گل ہوئی سی جیہڑا نا ناصر بھائی ہوراں نال، تو آخنے سن کہ نبیل جیہڑا نا اچھی تے او انہاں نے آپس وچ لگیاں رہنیاں، او اپنا کنٹینٹ چلانے مارے کچھ وی کرنے۔ ایہہ یوٹیوبر سے پتہ ہے نا، پھر ٹویسٹ مارے کچھ نہ دینے مارے کچھ نہ کچھ کرنے رہنے۔ بالکل صحیح ہے۔ بہرحال ایہہ ہے کہ می ناصر بھائی ہوراں تھوڑا سیریس ہوئی تے بایا سی کہ واقعی ایہہ چیز ہوئی جیہڑا او مائنڈ کری گئے تے ناصر بھائی ہوراں میں تھوڑا میں غصے چ وی ہو گیا ساں تے۔ کل ویڈیو میں تکی ہے، کٹھے ہو بیٹھے ہوئے چاہ پینے پسند۔ حساب لائی کرو۔ او کٹھے ہونے، ایہہ چلنا رہنا ہے۔ بہرحال باقی ایہہ جیہڑی چیز ہے نا، فیملی آلے یا بندے نی اپنی ہونی چوائس جی کہ کوئی فیملی اگر آنا چاہنا ہے، فیملی ولاگنگ نے بہت زیادہ بندے کرنے نا، فیملی ولاگنگ۔ اپنا کنٹینٹ ہونا جی، ہر اس نے وچ، آئی ڈونٹ نو، ظاہر ہے انہاں نا اپنا نظریہ ہے، او اپنے طریقے نال ویڈیو بنانے، انہاں کی لگنا کہ میں اپنا کلچر پروموٹ کری رہے ہیں، اوبویسلی کری وی رہے، الحمدللہ۔ انہاں جتنا ورک کیتا نا عرفان بھائی ہوراں، اتنا کشمیر پر کسے نہیں کیتا، میں وی اس لحاظ نال نہیں کیتا۔ ہن بندہ آخنے نا ادریس اعظم، اب میں، ہن ایک یوٹیوب ہے نا، اس وچ فیلڈ ہے، ہن ہر بندہ اس نے ڈفرنٹ طریقے نال کم کرنا ہے۔ ہن ڈاکٹر ہے نا، ڈاکٹر ہے نا، ہن ڈاکٹر ایک ہے، ڈاکٹر نہیں ہے کہ او سارے کرسی ہے، ساری چیزیں کرسی ہے۔ ہر ڈاکٹر اپنی چیز نا سپیشلسٹ ہونا ہے۔ بالکل۔ ہن دوا ڈاکٹر دوئے پر تنقید نہیں کرنا کہ او غلط کرنا۔ او غلط کرنا پیا، او اس چیز کرنا پیا، او اس چیز کرنا۔ او کچھ ڈاکٹر ہونے، اوبویسلی لیڈیز نے ریلیٹڈ او سپیشل ہونے، ہونے مرد ہے۔ ہن دوا ڈاکٹر اٹھی تے ہے جی، ایہہ غلط ہے، ایہہ چیز نہیں ہے۔ لیکن اوبویسلی ہر کسے بندے نی اپنی فیلڈ ہے۔ بالکل صحیح۔ عرفان بھائی ہور ماشاءاللہ بڑا زبردست کم کری رہے، میں ریئلی خود وی انہاں کی تکنا ہے، آپو پسند وی کرنا ہے۔ ادریس بھائی، ویسے جیہڑا نا، او انہاں جیہڑا بایا سی نا، او اپنے اس سپیچ وچ انہاں خالی ٹارگٹ ہے کسے کیتا کونی، جتے میں وی انہاں نی پوری ویڈیو چیک کیتی سی کہ واقعی او ٹارگٹ شارگٹ تے نہیں کیتا، کوئی اشارہ تے نہیں گل کیتی۔ انہاں ویسے ہی ایک گل کیتی سی کہ سارے یوٹیوبراں نے حوالے نال انہاں گل کیتی سی۔ نہیں، کوئی مسئلہ نہیں، میں نا اپنا پوائنٹ آف ویو نال سوچنے نا، اپنا نظریہ ہے کہ ایہہ چیز اس طریقے نال نہیں ہونی چاہیے، اس طریقے نال ہونی چاہیے۔ اوبویسلی انہاں نا اپنا انداز ہے۔ ہن میں اگر کری رہیا، میں اگر کچھ کری رہیا، میں اپنی فیملی کی آنی رہیا، میکی پتہ ہے ماڑی فیملی ہے، کسے نے انڈر نہیں ہے، اپنا کم کری رہی الحمدللہ۔ ہن تساں اگر اس چیز کی بیک پر رہی، ایہہ مطلب سوچ، او مطلب ہن میں اوبویسلی او اپنے طریقے نال سوچنا پیا، میں انہاں اپنا پوائنٹ آف ویو دینا پیا، میں اپنا پوائنٹ آف ویو دینا چاہنا پیا کہ اساں چاہنے آں کہ کشمیر نے جیہڑے خاص طور پر لیڈیز ہیں، او اپنا آپ منوانا ہے، اگے جانا ہے۔ اس ملک وچ اچھنے ہو تساں، ہن میں فرض کرنا ہوں، میکی اتھا اچھنا ہے، میکی اپنی بیوی بلایا ہے، اوبویسلی اتھا کم کیتا ہے اس۔ بالکل۔ کم کری تے اس میکی بلایا ہے۔ عرفان بھائی ہوراں کی اس نی بیوی جیہڑی کم کری تے اتھا بلاسی، اتھا کم کرنی ہے، سارے نے سامنے جاسی، جے کچھ وی کرسی، جس طریقے نال وی کرسی، تے سارے نال بانا پیا، میں سارے نال گل کرنا پیا ہاں کہ اوبویسلی او وی انہاں کی کم کری تے اتھا بلاسن ہے۔ اس ملک وچ اچھی، اس ملک نا کلچر ہور ہے، اس ملک نا کلچر ہور ہے۔ اساں وی چاہنے آں کہ اتھا اگر لیڈیز کم کرنیاں پیاں، اتنے انڈیپینڈنٹ ہوئی، تو اتھا وی انہاں کی اپرچونٹی ملنی چاہیے، انہاں کی موقع ملنے چاہیے۔ او ایسی گل نہیں ہے، غلط کوئی گل نہیں ہے، اپنے گھر ہے، ہر کوئی کرنا، مطلب ہن تک کہ الحمدللہ ہمارے امی ابو ہر بندہ پسند کرنا انہاں کی۔ ہاں، بالکل۔ اس طریقے نال اپنے گھر وچ رہی، او اپنا کنٹینٹ بنانے، لوگ تکنے، اپریشیٹ کرنے، ہر چیز ہونی ہے۔ ایہہ چیز ہونی ہے کہ اساں چاہنے ہن کشمیر وچ الحمدللہ، میں اس دن تکنا سا ڈڈیال وچ ایک ہور لڑکی آئی ہے، ماڑی بھین، اس وی سٹارٹ کیتا، اسلام گڑھ وچ ایک ماڑی بھین ہے، انہاں وی سٹارٹ کیتا۔ بالکل۔ تو ہن اساں یہاں کشمیر نا کلچر خراب ہوئی رہیا لیڈیز نی وجہ سوں، تے ایہہ غلط ہے۔ پھر او مائنڈ جیہڑی نی، بالکل۔ بیکورڈ جیہڑی مائنڈ ہونی نا، سوچ ہونی نا، ایہہ اس سوچ کی پریٹینڈ کرنا کہ اساں مرد اگے نکلی جان تے لیڈیز جیہڑیاں نے پچھے رہی جان۔ بالکل۔ اگر مرد، اگر تساں سوچ برابر، برابر نے حقوق ہر بندے کی لبھنے چاہیے۔ اگر اس کنٹری چ اچھی تساں نی سوچ ہور ہے، اس کنٹری چ رہی تساں ہور سوچنے ہو، تو ایہہ پھر غلط گل ہونی ہے، ایہہ غلط گل۔ بالکل، اس نا مطلب پھر بندہ اپنی مرضی نا مالک ہے جی، کوئی فورس نہیں کری سکنا کسے کی جیہڑا انہاں نا پوائنٹ آف ویو ٹھیک ہے، او اپنے ویو نال سوچنے پے، میں اپنے ویو نال سوچنا پیا۔ اگر میکی لگنا پیا، انہاں اس ویڈیو چ ایہہ وی آخیا سا، انہاں آخیا اگر بندے کی لگی رہیا اگے کہ او اگر ٹھیک کری رہیا تو انہیں پتہ ہے او ٹھیک کری رہیا، اس کی کوئی پرابلم نہیں ہے۔ میں ہن اگر بائی رہیا کہ پرابلم ہے تو او اپنے ویو نال بائی رہے۔ ہن اگلے بندے کی کہ ہن دسی رہے کہ میکی اگر کوئی مسئلہ نہیں ہے اس چیز وچ، میں اپنی فیملی کی آنی رہیا، میکی کوئی ایشو نہیں ہے۔ تے فیر ہور کسے کی ایشو نہیں ہے۔ میں کچھ ٹھیک ہے، مکی پتہ ہے ماڑی فیملی ٹھیک ہے، ہر بندہ ٹھیک کری رہیا۔ تے مکی کیا لوڑ ہے کسے کی ایکسپلین کرنے دی کہ میں نہیں، نہیں جی، اساں غلط کری رہے ہیں، اساں غلط کری رہے ہیں۔ باقی جیڑا نا کرٹیسائز جیڑے بندے کرنے نا، او وی جے ہاں جی کہ بڑے زیادہ کہنے ہونے جی کہ کوئی اس طرح نے نال آنے جی کہ کلچر خراب، او خود ہی جیڑا نا کافی زیادہ انہاں نے لائیو وغیرہ تکو نا کہ ٹک ٹاک وچ بڑے غلط لفظ، گالیاں، یہ وہ سارا کچھ ہونا۔ تنقید ہونی ہے، اک اصلاح واسطے ہونی ہے، اک تنقید ہونی ہے اصلاح واسطے۔ بالکل۔ اک تنقید ہونی بندہ ایویں کسے جیلسی واسطے کرنا ہے۔ سو دونوں تنقیداں تکنا چاہیے تے آپ فیر فیصلہ کرنا چاہیے کہ کیا، کیا اس وقت جیلسی ہے، فیر جیڑا نا اے اصلاح واسطے نہیں ہے، اس نا مطلب زیادہ تر جیلسی ہونی پئی ہے۔ آج تو اے تو بندے دا اپنے پر تکنی چاہیے نا کہ کی ہے جی۔ ہن جس لے تساں کی لگا کہ او ٹھیک بنا پیا، اصلاح کرنی چاہیے تساں کی، تو فیر اصلاح کرو ہے اپنی۔ بالکل صحیح۔ تے جس لے لگنا کہ او بندہ اگر جیلس ہونا پیا تو فیر تساں لیو اٹ، لے چھوڑی دیو، اس کی کرن دیو جو کچھ کرنا ہے۔ بالکل صحیح۔ ہاں جی، تے اے ہے جی، ناصر بھائی ہوراں میں فون کیتا سی تے ناصر بھائی ہوراں نال گل ہوئی سی تے انہاں تھوڑا جہا بایا سی کہ جو انہاں انٹرویو گھندا سی جیڑا نا عرفان بھائی کول، عرفان ہی ناں ہے انہاں نا۔ عرفان بھائی ہوراں جیڑے کہ کشمیر ٹی وی آلے ہن۔ تے او آنے سن کہ فیر نبیل ہوراں، نبیل بھائی ہوراں انہاں کی بلائی تے آخیا جی کہ تساں بھائی انٹرویو نہ گھندا، لیکن تساں دیاں گلاں تو ایسا پتہ لگنا سی کہ تساں اساں نی فیملی کی ٹارگٹ کرنے ہو۔ تے میں آخیا چلو فیر میں ادریس بھائی ہور اتھے بیٹھے ہوئے نے تے تھوڑا جہا انہاں نال کلیئر کری ہونے آں جی۔ ماڑے کول انہاں نا نمبر آئی گیا، جے کوئی مسئلہ ہونا میں کال کرن نال۔ بالکل صحیح۔ او نبیل نال آپس وچ انہاں نا معاملہ ہے۔ ہاں بالکل جی، تے آنے جی کہ شاید کیا وجہ ہوئی اسی، ویسے کہ سم ٹائم ویڈیو وغیرہ بنانا ہے۔ بہرحال، اینی وے۔ چلو آئی جاؤ۔ ہاں جی، بھینو تے بھراؤ جی، اے سی اج نی ویڈیو جی، جیڑے کہ اتھے سٹافرڈ روڈ پر آئے ساں جی، چاہ شاہ وچ۔ تے امید ہے تساں سارے سنگیاں دوستاں کی ویڈیو پسند آسی۔ تے اے نال ہن جی ادریس بھائی۔ ہاں جی ادریس بھائی۔ اے کیا ناں ہے، صافی بھائی؟ ہاں جی۔ جس طریقے نال اج ویڈیو بنائی نے نا، ماشاءاللہ بڑا اچھے لگے ہو تساں مکی۔ چلو۔ اسے طریقے نال ہن کنٹینیو رکھنا ہے۔ ہن تکو جیسے گئے ہو، کوئی ذرا ایک پوائنٹ لبھا، اساں ویڈیو بنائی ہے۔ بالکل۔ ایسا ولاگ نکلنا ڈیلی، تساں ذرا ذرا کرسو نا تے انشاءاللہ اے میں موٹیویٹ کرنا ہے تساں ساریاں کی۔ میں آنا پیا کہ کم بندے جیڑے مائنڈ سیٹ کی نہیں آئے ہوئے نا کہ انگلینڈ نے اندر ولاگنگ نہیں ہونی۔ میں اتھا انشاءاللہ ساریاں کی کری تے وی دسنا پیا اور نال ساریاں کی کراساں وی ہے۔ اچھا۔ اے نہیں ہے کہ میں کلیوں کرساں، میں ساریاں کراساں وی نا۔ اچھا، ویسے ادریس بھائی، او آنے نا خربوزہ، خربوزے کی تکی طرح کے بدلا، ہمیشہ کہ شاید کوئی اثر ہوئی گیا اس پر۔ نہیں، نہیں، انشاءاللہ اثر ہوسی ہے، جا کیا ہویا ہے، جا تا انشاءاللہ مزید نال رہے ہو نا تے بالکل۔ بہت ساریاں چیزاں میں کہنے بایا سا، میں کیا پتہ تساں کو کیا کیا چیز سیکھی ہوسی ہے۔ ہاں۔ تے فیر تساں آخری میسج کوئی دینا چاہنے ہو تے؟ الحمدللہ، تساں کی یہ ہے کہ انشاءاللہ جاری رکھیا ہے سارا کچھ۔ بالکل۔ تے چھوڑنا نہیں ہے انشاءاللہ۔ ہن دسنا ہے کہ یو کے وچ وی جیڑا نہیں رہی تے اساں کری سکنے اپنے پروموٹ کشمیر نے کلچر کی اتھے وی رہی تے۔ بالکل۔ اوبویسلی اوورسیز زیادہ تر اتھاں تے کشمیری ہیں۔ بالکل۔ تے انشاءاللہ اللہ خیر کرے، سارے کی اللہ خوش رکھے ہے، آباد رکھے ہے۔ تے آپو وی خوش رہو، دویاں کی وی کوشش کرو کہ خوش رکھو ہے۔ بالکل۔ پیار محبت ونڈو، اپنے پیار کرنے لے زیادہ پالو ہے۔ نیگیٹو بندے جیڑے نہیں آنے، ہیٹر جیڑے نہیں، اپنے کم رکھو ہے۔ اگر تساں ہیٹ وی کرنا، جواب نہیں دینا، مسکرائی تے انشاءاللہ کوئی دن ایسا ہوسی اپنے آپ اگے اچھی تساں کی، تے او وی مسکرائی تے ملسی تساں کی۔ بالکل صحیح۔ باقی فیر مٹھی مار دیو، آنے ہونے مٹھی مار دیو۔ اینڈ پر تساں اپنے چینل کا آنے ہونے کا سبسکرائب، تساں ہمیشہ کا آنے کون ہونے۔ میں کدے نہیں آخیا، لیکن بھائی ہوراں نے چینل کی لازمی سا سبسکرائب کرنا، جنہاں جنہاں ویڈیو تکی ہے۔ تے اوبویسلی انہاں کی وی حوصلہ ملسی ہے، موٹیویشن ملسی ہے، انہاں کی آسے کہ واقعی ادریس ہوراں نے رہے ہیں کہ مکی کوئی فالوور سبسکرائبر لبھے۔ بالکل۔ تے خود محنت کرساں تے انشاءاللہ اگے وی اچھسن ہے۔ بالکل جی، سارے سنگیو چینل کی لازمی سبسکرائب کرنا سارے۔ ادریس بھائی ہوراں نے جی سبسکرائب کرو تے فیر ضرور سبسکرائب ہاں، کرو۔ کرسن، کرسن۔ ملنے ہیں جی کسے ہور ویڈیو نال، دیو اجازت، اللہ حافظ۔